یہ جو مارا ماری ہے، یہ جو غنڈہ گردی ہے۔ کہ بلوچ وتی نسل کشی ءِ خلاف، بلوچ وتی ساحل و وسائل، وتی زر ءِ قبضہ ءِ خلاف، تئی خلاف اوشتاتکا۔ تو ترا اے کلوہ دئیگ لوٹی کہ نوں بس اے، نوں بس اے تئی اے قبضہ گیریت۔ نوں بلوچ ترا نیلی وتی زمین ءِ سرا، نوں بلوچ ترا نیلی۔ مرچی فائرنگ ءَ شہ مئے یک براتے شہید کنگ بوتا۔ آئی ءِ لاش ءَ جلدی ما ادا لوٹارینیں۔ بلے شمئے درستاں شہ ہمے لوٹے۔ بلوچ راج، مرچی اے روچ مئے و شمئے قوم ءِ باسما بوگ ءِ روچیں۔ اے ریاست ءَ نہ تھنا مئے زر بہا کتا، مئے وسائل بہا کتا، بلکہ ایشاں مئے زمین بھی بہا کتا۔ مرچی ہمے زمین ءِ تہا ما درآمد ءِ وڑا ایں۔ گوادر کہ بلوچ ءِ سرزمین بوتا، مرچی فوجی ءَ وتی کتا و ہمے گوادر ءِ توکا بلوچ ءَ را آیگ ءِ اجازت نیست ایں۔ اے غلامی ءِ ہما صورت ایں کہ ما نہ لوٹیں کہ مئے آؤکیں پدریچ اے غلامی ءِ توکا زندگی بکن۔ ما شمئے درست مردمانی واسطہ مارا انصاف نہ رسی، بلے دھرنا ءِ کامیابی نوں شمئے دستا ایں، گوادر ءِ مہلوک ءِ دستا ایں۔ ریاست ءَ وڑ وڑیں پندل ساچے، گوادر سرجمیں چاریں نیمگ ءَ شہ سیل کو کہ بلوچ میایاں، بلے آ سرپد نہ ایں کہ گوادر ءِ جند ءِ تہا یک باسمائیں بلوچ راجے نشتہ کہ آ زان کہ آئی ءِ راج چے لوٹیت ءُ آئی ءِ سرزمین ءِ لوٹ چی آں۔ مرچی ما شمئے دیما اوشتاتکگاں، منی دل سک رنجیگیں، سک غمیگیں، ما پریشان آں کہ بلوچ وتی زمین ءِ توکا چو درآمد ایں۔ ہمے گوادر یا ہر جاگہ بہ بی، ریاست وتی نیمگ ءَ جلسہ اڈ دا، فیسٹیول اڈ دا، تماشا کاں، دنیا ءِ تماشائیاں ادا کاری پیش داری کہ بیائے بچارے گوادر چو ڈولداریں۔ مئے زمین ءِ سودا ءَ جاں، بلے ہمے گوادر ءِ توکا بلوچ ءَ را یک سیاسی پروگرامے اڈ دئیگ ءِ اجازت نیست ایں۔ مرچی بچارے سرجمیں گوادر سیل کتگے، بند کتگے، بلے منا فخر ایں کہ شما انگہ نشتگے ادا۔ مارا نندگی استے تاکہ مئے ہما برات کہ ایشاں جتگ آنی لاش ادا سر نہ بنتے۔ و ما ریاست ءَ بھی ہمے کلوہ دئیگ لوٹاں کہ بلوچ وتی تحریک، وتی سرزمین ءَ شہ نوں یک انچے بھی پشت نہ بیتے و نہ بوتا نہ بیتے۔ ہما راجی مچی کہ تو آئی ءَ ناکام کنگ ءِ واسطہ یک ماہ بھی وڑ وڑیں جبراں کنگا ئے، مردمانی دارگ ءِ کوشش کنگا ئے۔ مرچی بچار سرجمیں بلوچستان ءِ توکا راجی مچی بوگا ایں۔ مرچی بچار گوادر مچ ادا اتکا نشتہ اور ترا گوشگا ایں، ترا کلوہ دئیگ لوٹگا ایں کہ ما ترا نہ لوٹاں، ما تئی جبرا نہ لوٹاں، اے سرزمین مئیگے۔ بگندے اے ریاست ءِ دومی ٹارگٹ ما بہ باں، مئے سنگت بہ باں، بلے شمارا ہمیدا نندگی ایں۔ مئے طاقت ما و شما ایں۔ ہمیشی کہ گندگ ءَ ما و شما ایں نا، اے ترستگاں وتارا چیرش داتا۔ ہمے وڑ ایشان ترسینگی ایں۔ ایشان کہ مئے راج، مئے راج گوستگیں 70 سال ءَ ہمے وڑ ترسینتا، مارا ہمے وڑ ترسگی ایں۔ مارا منظم بوگی ایں۔ مارا وتی صفانی توکا شہ ہر ہما دلار کشگی، ہما ڈیتھ اسکواڈ ءِ دلار کہ مرچی سرجمیں گوادر ءِ تہا ہر جاگہ، ہر کوچگ بندش کتا کہ بلوچ در میایاں۔ آناں بھی اے جواب دئیگی استے کہ بلوچ در اتکا و بلوچ در کئے۔ اے زمین، مئے زمین مارا توار پر جنگا ایں، مئے زر مارا توار پر جنگا ایں کہ بلوچاں بیائے منی واسطہ آواز چست بکنے۔ بیائے کہ مرچی نہ تھنا پاکستان بلکہ دگہ ملک بھی اتکگاں و منی سرا حملہ آوراں۔ ہما مئے برات، ہما مئے گوار، ایشاں گوارانی سرا بھی حملہ کتا، گوارانا بھی جتگے۔ بلوچاں، شمئے زالبولانی گشانانی سرا دست پر جتگے۔ نوں گڑا سرا انچیں جاگہ ءَ ما و شما سرے کہ مارا نوں دیما روگی ایں، پشتا روگی نئیں۔ انچو کہ شما ادا نشتگے، انچو نندگی استے۔ بگندے ریاست کرا فوجے استے، طاقتے استے، بلے مئے کرا مئے و شمئے طاقت استے۔ ما آئی ءَ را ہمے کلوہ دئیگ لوٹاں۔ کہ بلوچ وتی نسل کشی ءِ خلاف، بلوچ وتی ساحل و وسائل، وتی زر ءِ قبضہ ءِ خلاف، تئی خلاف اوشتاتکا۔ ترا اے کلوہ دئیگ لوٹی کہ نوں بس ایں، نوں بس ایں تئی اے قبضہ گیریت۔ نوں بلوچ ترا نیلی وتی زمین ءِ سرا، نوں بلوچ ترا نیلی۔